وانگ ہم بہر و بانگیں۔ او پدا غریب چک اسکول وانی سرکاری ءَ تو آودا ضرور اردو ہستیں، انگلش میڈیم است۔ اے دگہ مسئلہ، تو اے بابت ءَ چوشیں پالیسی بوتگ کہ غریب چکا وانگ نیمگا آرگ و ہما کوالٹی دیگ بابت ءَ شمئے جہد ہستاں، دگہ اگر چیزے گپ جنے بابت ءَ۔ بچا، اے تو یک بلاہیں جنجالے، و دو سے رندا حکومتاں کوشش ہم کتگ۔ جی۔ کہ مئے ہرچی کہ نودربراں آہاں کشن کہ زبان سکگ آہانی واسطہ بلاہیں مسئلہ شروع، جی۔ بیا آہاں اردو بہ سکاں۔ پدا اردو ءَ چہ رند پدا انگریزی بہ سکاں۔ ہاں۔ تو ہاں جنجالی گوستیں گورنمنٹ ءَ یک شریں کوشش کتا، آہاں من جستیں اپریشیٹ کنی کہ آہاں مادری زبان ءَ جستیں، ہاں۔ ایجوکیشن جستیں کمپلسری کتگ ات، پدا خیر بدقسمتی ءَ دیما نہ شو۔ یک و دو کلاس شاید بوتگ ات۔ بلے ایشی واسطہ یک جستیں، یک شریں جستیں، یک وائبرنٹیں پالیسی جوڑ کنگ لوٹی۔ جی۔ ما وتی اسٹوڈنٹساں جستیں سائنٹیفک بنیاد ءَ آہاں ایجوکیشن بدییں۔ جی۔ آہاں بجائے کہ سلیبس آنی و زبانانی یک بوجی آہانی سرا بکنیں۔ ہاں۔ بلے نوں بدقسمتی مئے ہمیش انت کہ ما جستیں زبان سکگا را ہم علم تصور کنیں کہ جی ما اگر زبان سکے بزاں ما سکیں بلائیں عالم بوتگیں۔ حالانکہ دنیا ءِ توکا اے پیرامیٹرز نہ انت۔ دنیا ءِ توکا جستیں ہر کسا وتی مادری زبان ءَ جستیں پروموٹ کتا، آرا جستیں دیما برتا، او گونڈو ءِ سرا جستیں آرا آئی سرا بوجھ نہ داتا۔ جی۔ آئی سرا جستیں کسانی ءَ تک جستیں آرا یک سبجیکٹانی یک بلائیں لوڈے یا بوجھے آئی سرا ایر نہ کتا۔ تو ایشی واسطہ مارا ہم نندگ لوٹی او انشاءاللہ تعالی ما اے گپ ءِ سرا ضرور ہم نندیں کہ ما جستیں وتی سلیبس ءَ چون بہتر بکنیں، وتی جستیں بورڈاں چون بہتر بکنیں، وتی جستیں ٹیکسٹ بکاں چون بہتر بکنیں، تاکہ مئے ہما کہ دنیا ءِ ضرورت ہیں یا اسٹینڈرڈ تعلیمی پالیسی بھی کہ درستاں اسے برابر بھی۔ جی، آ دنیا ءِ کہ ضرورت ہیں، آ ضرورت ءِ مطابق ما وتی زہگاں، وتی چکاں جستیں تعلیم بدیں۔ جی، باز جوان۔ جی شرف داراں، چونکہ گپ بوگا ایجوکیشن سر، تو ایجوکیشن ءِ مسئلہ باز ہیں، اسٹینڈرڈ کوالٹی ہم کمی است کہ بے دراہیں نودربر یکیں اسٹیج ءَ وانگ باں، پرچہ کہ دنیا ءِ دیما شتگیں ملکاں کہ تعلیم استیں درستانی واسطہ یک وڑیں، پبلک یونیورسٹیاں، پبلک اسکولاں درست یکیں وڑا حاصل کناں یا سرکار نیمگا ہمچو مراعات استیں کہ ایجوکیشن فری مفت ءَ دیگ بی، تو لازم تو غریب ءُ نیزگار ءِ چک ہم وانی و سیر و ازگار ءِ چک وانی، اے وڑیں فرق و تفاوت نیستیں۔ یک فونے برچاریں مئے کہ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ جی واجہ وش اتکے، وتی نام ءَ بوش، کجا ہند ءَ گپ ءَ ئے؟ واجہ من دودا مراد چہ ہوشاپ ءَ گپ ءَ آں۔ جی دودا، چے گوشے مروچی مراگش ءَ؟ ہلو۔ ہاں دودا، تئی توار آ گئے، تو چے گوشے ہمے سرحال ءِ بابت ءَ ما بحث تران کنگا ایں۔ جی۔ جی سر، مرچی سک باز جوانیں سرحالے کہ وانگ و زانگ ءِ بارہ ءَ کتا۔ جی۔ او دومی سر گپ اش انت کہ تعلیم بلوچستان ءِ جہاں تک، my point of view کہ اچھی پرابلمز ہستا کہ انی شما ٹیکسٹ بکانی بارہ ءَ گپ جنگا یا کہ دگہ ایررز آئی ہستا، اے بالکل جائز آں۔ بلے دومی گپ اش انت کہ ہرچی حکومت بوتا یا کہ ہرچی پالیسی بوتگاں، اے حکومت چاہے ساری پریویس بوتگاں، بلے ہرچی کہ تعلیم ءِ سرا یہ نیو پالیسی ہستا، آ درا ان my point of view آئی کا کارآمد نہ آں۔ جی۔ و مستریں چیز ایش انت کہ جب تک تو چیٹنگ ءِ سرا قابو کت نہ کنے، تو ایشی مطلب ایش انت کہ تو اسٹوڈنٹ آنا سیلف انڈیپینڈنٹ بنائیں کت نہ کنے۔ جی۔ تو انو ہرچی بلوچستان میجورٹی اسٹوڈنٹ بیچارہ ڈیپینڈنٹ ہے۔ جی۔ وجہ چی ہے؟ Because cheating is implemented on him. جب تک چیٹنگ ریموو نہ بیت ہیں، تو آئیے توکا کجام بھی جنریشن بھی آئیے چے کت نہ کنے۔ تو منی ریکویسٹ صرف اور صرف واجہ ظہور بلیزی صاحب ایش انت کہ ای چیزے بارے بایدیں یک بلائیں گامگیجی زورگ بہ بی۔ و اے مئے آؤکیں بھی جنریشن سک باز تباہ کنگا ہیں۔ انو منی کستریں برات ہیں یا کہ گوار ہیں، منگشی گوار نوے دئیگیں آ گوشی کہ cheating is there, why should I study? جی۔ تو آ گوشی کہ منا یعنی وانگے و اسٹڈی کنگے ضرورت نہیں، تو ما ای چیزا چاہے چون دور کت کنا، و گورنمنٹ ای چیزے سرا پالیسی چیا؟ Thank you. جی، باز جوان دودا، انچو کہ باز خوبصورت ہیں تو گپے جا، مسئلہ باز ہیں، چیٹنگ بھی و دگہ معاملات ہستن کہ بے کرا رپت روپی ہستیں یا استاد ڈیوٹی نہ دیا یا اسکول توکا غیر ذمہ داری، و ادارہ ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن آ نیمگا سفارش وتی بازیں مسئلہ ہیں۔ تو لازم اے مسئلہ باتیں گیش گیوار بواں، ایجوکیشن درستانی واسطہ بہ بی، اور تاکہ تعلیم دیما حاصل بکن۔ جنرل فیض صاحب، انچو کہ گپ بوگاں ایجوکیشن حوالہ، انچو کہ ظہور بلیدی صاحب خوبصورت گپ جو مادری زبان سک المی، مطلب پیش حکومت ٹیکسٹ بک ہم جوڑ کو، اولی کلاس، دومی، سیمی، بلے پدا دیما نشو۔ او تو یورپا ہم بوتگے، اودا یورپ ءِ ملکانی توکا اودا ہر کسی وتی زبان ءَ ایجوکیشن ہستیں۔ تو اے بابت ءَ چیزے گوشے کہ ادا بلوچی ہستیں، پشتو ایں، براہوئی ایں، بلے اے زبان ءَ ہم وانینگ بہ باں۔ اے بابت ءَ اودا چی گندے یورپ ءِ ملکاں اگر ڈفرنس تو دات کنے بلوچستان ءَ؟ جی۔ چہ بلوچستان ءَ سے مادری زبان ءِ ایشاں کہ ہرچی کہ امپلیمنٹیشن نہ بوتا، اے پولیٹیکل ہے۔ جی۔ اے ٹائم با 70s، I guess, if I am not wrong، کہ مئے گل خان نصیر صاحب چی نہ بوتا، ایجوکیشن بوتا، آئی ءَ باقاعدہ اے چیز ءَ راوڑیں کتا کہ بھئی مادری زبان ءَ یا ما انو انیشیٹیو نے، باقاعدہ ہسٹوریکلی کسے ساری چے بھی اٹیمپٹ بوتگا، نواب اکبر، نواب اکبر بگٹی ہم اسٹارٹ کتگا، بندات کتگا۔ اور پدا کسے آ ٹائم با ایشان چین کتا، ہمیں مطلب ما وتی بلوچ کے چین بوتا ہیں، کتا ما بلوچستان اگر فار ایگزامپل بکنیں تو ہما وڑا پشتو، بلوچی، براہوئی، یہ ملٹی استیں ایک لینگول اوور آل کسے صوبہ ہے۔ کہ اگر ان کیس براہوئی چین بکنا، یہ لینگویج بیس آ کسے ما ڈویژن با۔ ما آپ میجورٹی اور مائنورٹی کسے پالیٹکس ہے، ایشیا یہ امپلیمنٹ نہ بوتا۔ اور رندا چناہا ٹیکنیکلی ایجوکیشن انسٹیٹیوشن پورے اچھی کے ایجوکیشن انسٹیٹیوشن۔ اوشی چکے کسے فنڈامنٹل رائٹس آ مادری زبان آ مادری زبان۔ ایگزیکٹلی۔ تو بیچاری شی